Yaa afaan Oromoo wannin si dhaammadhu yoonan du'ee dabree takkana yaadadhu. الحديث 11 عن أبي محمد الحسن بن علي بن أبي طالب سبط رسول الله صلى الله عليه وسلم وريحانته رضي الله عنهما قال: حفظت من رسول الله صلى الله عليه وسلم: دع ما يريبك إلى ما لا يريبك. رواه الترمذي والنسائي، وقال الترمذي: حديث حسن صحيح. حديث خنا ترمذي في نسائيت أديس. ترمذي نكجئ حديث نخن حديث سيئات نجاة أبو وجه. معناه حديث خنا أكن عن أبي عبد الله الحسن ابن علي ابن أبي طالب سبط رسول الله صلى الله عليه وآله وسلم وريحانته رضي الله عنهما. حديث خنا أبا محمد سيد حسن المعلي أبي طالب أخاخي نبي محمد نجيني سرت هاجراته إرجايا نبي محمد إلما فاطمة آتو سيد حسن ربي إسان الرها جالته أضي سيد حسن إلمان فاطمة فاطمة أنت لا نبي محمد الرا فوق فاطمة إلمان شن سيد علي إيف تلك إسان حسن حسين محسن أم كلثوم زينب. حسن إيجا أبان إساني أصحاب علي دئي موتما أمة إسلاما أبتيتي إيجا باتي جهاتي معاوية آف دبر كان سبباتنين بلا قدو أمة إسلامتي بؤود آخاتي تامت تكايوب بلان قدون تامت شنين نما خرا إلمات هفتي أمو شنين نبي محمد خرا انتلا إساني فاطمة آت هفته. تناف جتش أهل البيت إيجا نبي محمد قبدو كان إلمان نبي محمد جأما كان من إلمان نبي محمد جأما إلمان حسني في إلمان حسين أف أمو محسن إساتك آتي دؤي إلمان هم إيفنه أمو إلمان فاطمة دا زينبا في أم كلثوم إلمان هدود إيساني أهل البيت نجي أمني هاتيو إلمان إساني أكا إلمان سيد حسني في سيد حسيني. قال سيد حسن سبطين نبي محمد سبطي جتشون إلما انتلا جتشو حديث خنا هقانو أديس أكجئ حفظت من رسول الله صلى الله عليه وآله وسلم ومن إرجما ربي أخاخي خي نبي محمد الرا لقيه قبت دع ما يريبك وان هك أمو هك آمتي شكت إيسي إلى ما لا يريبك جروان هك أتيو إسا في الشكل كان هك أتيو إسا بيتو قري. Jechu yoo waan nyaataa agartee halaali moo halaalii mitiin halaalii mitii shakkite isa hin nyaatini dhiisi, nyaata biraa barbaaddadhu. Wanni biraatis akkas haa tayuu, nyaata akkasii nyaatun hin dhoowwamu yoo haraam tayuun isaa hin beekamin. Sanumaa wajji dhiisu'uutu irra gaari'i jecha'aaf jenna. Rawaahu Turmuziyyu wannasa'iy, hadiisa kana Turmuzi'ii fi Nasa'iitu odeyse. وقال الترمذي حديث حسن صحيح. ترمذين أكجئ حديثني كن حسني في صحيح اللي جأمه. Yaa afaan Oromoo, wannin si dhaammadhu, yoonan du'ee dabree takkana yaadadhu.